ساڑے محترم جناب راجہ صدیق مست صاحب بہت اچھے شعر خوان ہیں، اجازت۔ اور ماسٹر علی صاحب، راجہ طارق درویش صاحب، دیوی کنسلٹنٹ، اور میرے بھائی نغمان صاحب، جامع صدر ہے۔ انہاں سارے بھراواں چاہت چند لوگ۔ افضال مووی میکر، اڈیالہ روڈ، راولپنڈی، غالب حسین بھٹی صاحب نی چاہت ہے جی۔ اور میرے بہت اچھے دوست جان زیب زیبی صاحب، گرجے نا تعلق ہے، ایم ڈی میلے پٹھوار دے چینل نے جڑے ایم ڈی ہے، انہاں نے بھی خوشی دا جان زیب زیبی صاحب گرجے نا تعلق ہے، انہاں نے بھی چاہت قبول سے بول۔ اساں قلندری دیوانے لجپال۔